اتنين مستوطنين كانوا رايحين لمدينة مانشستر البريطانية يعملوا فعاليات داعمة لجيش الاحتلال، فكانت تلك المعاملة من ضباط الجوازات. دانيال ونريا هكيمو ارغون لسيوة لنيتسولي المسيبة، הם הגיעו אתמול למנצ'סטר בבריטניה כדי להרצות לקהילה היהודית בעיר, ועוכבו בנמל התעופה במשך שעתיים, כשאנשי משטרת ההגירה הטיחו בהם אמירות קשות מאוד ופוגעניות מאוד. The checks we need to conduct, okay? Nobody's saying that. Nobody has said that once. So knock the attitude off. We've made the decision and you're coming in. So just let us do the checks we need to do and keep quiet. Look at me. Okay, you clear with that? Good. We're the bosses, not you, all right? هنا احنا السادة مش انتم، اسكتوا خالص وخلونا نجري التفتيش. اللقطات دي يا جماعة غير مسبوقة في السبعين سنة اللي فاتت، وفين؟ في أرض وعد بالفور، فين؟ في بريطانيا اللي لغت إقامتنا بعد اندلاع الأحداث وعزت ذلك إلى دعم المقاومة. دول ضباط بريطانيين واضح جدا يعني، واضح من الأكسنت لهم هنود زي ما بتشوف في المطارات في بريطانيا مثلا، ولا عرب وبتاع، في كل الناس بيبقوا في الشرطة، فتعرضوا لتلك المعاملة المهينة والمفاجئة بشكل رهيب عشان بيدعموا جرائم إسرائيل في غزة. عارفين ان هؤلاء جايين عايزين يعملوا ايه. شكرا لكم دانيال ونريا شرعبي شام بمانشستر. سلام عليكم. ما גרם לאמירות הכל כך בוטות של שוטרי ההגירה בנמל התעופה כלפיכם? באמת שאין לנו שמץ של מושג. כשהגענו, אנחנו חשבנו שזו עוד בדיקה שגרתית. כשהגשתי לו את הדרכון שלי, הוא ראה דרכון ישראלי, הוא היסס קצת, ואז הוא שאל אותי שאלה שהוא בגדול אסור לו לשאול בכלל, הוא שאל אותי, What is your religious? יהודי, מוסלמי, וכאילו, ברגע שעניתי שאני יהודי, הכל השתנה. سبحان ربك. هل كنتوا تتخيلوا انكم تشوفوا هذا اليوم؟ نحن لم نكن نتخيل. طبعا في جوازات اسرائيليه بيشيلها اشقائنا في عرب 48 عرب الداخل، فقال له انتوا مسلمين ولا يهود؟ انتوا خدمتوا في الجيش؟ احنا مقعدينكم عشان نتاكد انكم مش هتعملوا جرائم زي اللي بتعملوها في غزه. موشيف אותנו בצד ונפרד מכולם. עיכב אותנו סתם איזה שעה, ואז הגיעה השוטרת השנייה והתחילה לתת לנו עוד שאלות ועוד שאלות, וכמה זמן היינו בצבא וכל מיני שאלות כאלה שלא הבנו כאילו על מה ולמה. והוא פשוט מתחיל לצעוק עליי, הוא אומר לי, I'm the boss, אני הבוס פה. ואז הוא אומר לי, אני רוצה לראות לבדות שאתה לא תעשה פה מה שאתם עושים בעזה. הם مش مصدقين وليهم حق. جواز السفر بتاع الكيان كان بيفتح أي باب مغلق في كل مكان،